چھان کہ ایک طرف حکومتی سطح پہ ظلم و جبر انتہا نوجوانوں چن چن کے قتل عام ایوان کرن کاسو کس ناوس پہ سرچ آپریشن ہند نامن پہ تھی وچھو یا تری گٹ کارس اندر چرئی کلانس اندر فوجی آپریشن ایوان کرن جنوبی کشمیرس من چھٹرتی سردی من صبح پہ لکان گرو من کرے اس دہ دہس اونج پور پلوم کریک ڈاؤن ام حال وچھو تھی کیا تری گٹ کارس من تت کن لوکن سپدان اک طرف ظلم جاری دمہ طرف وچھو تھی انتظامی سطح پہ لوک مشکلات ہند شکار یہ حقیقت یتک لوک یتک عوام یتک بزنس طبقہ یتک ملازم چھنا ٹیکس دیوان ساسن مز نی لچھن مز نی بلکہ کروڑن مز مگر تھی وچھو انتظامیہ ایڈمنسٹریشن کمپلیٹلی ڈیفنگ ختم وندرسن مز ساری کھت بوڑ اس ونکن یہ مسل سہ بجلی تو بیس آب تھی وچھو کہ یمہ باوجود کہ سن ریاست آبی وسائل مز برو اس پن رسورسز کی کال برو تن میری کت جامع مسجد مز کہ سروے مطابق ہسا یہ وہ ساس میگا واٹ کیپیسٹی مگر تمیک دہ فیصد تیوان ایکسپلور کرنا کھین شیٹھ ساس کروڑ گئی اگر اس تم لحاظ وچھو یہ اس پن وسائل یہ ہندوستان منت کھینچ یہ قدرتی وسائل مگر تمو نش تیوان وار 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 محروم کر غیر ریاستی ادار این ایچ پی سی وغیرہ یہاں پاور پروجیکٹ دن ام پہ یتک پاور ہندوستان واتن یہ لوگ پریشان یہ لوگ آب مخ بجلی مخ سردی من خاص کر وچھو تھی چلے کلانس مز ونکن تھی وچان مائنس سات مائنس اٹھ درجے حرارت تو ونکن صورت حال یہ کہ وارن علاقن بجلی کٹوتی گئے ستی بجلی چھ مولی تو وارن علاقن بھس گامن ہن کتھی کر شہرس مس شہر مرکز ایک درخواست بروٹ کن ٹنکی محلہ جامع مسجد یہ ونان کہ اخ وری ہسو اس آب مسل آب مسل چن حل کرنی دہی طرف وچھو تھی شہر مز گامن مز کیا حال جنوبی کشمیر کے لوگ اوتر میں تم بہتام تمو ون کہ یہ مے پتا یہ تک ڈسٹریبیوشن پرابلم یہ تک بی ناقص نظام کن تتکن لوکن سوان انتقام کر تم ونان کہ اس ہسا گٹ واٹ بجلی آسان کھینچ یہ حال شہرن ہند یہ حال قصبن ہند نش کم ونان کہ ارب بوگ کروڑ بوگ روپی کم یہ حقیقت کہ سان وسائل پہ قبض کر سن رسورسز یوٹیلائز کر مگر کشن پنہ رسورسز پہ کھا تھی عمل دخل کی یہ سراسر اخ دید دانس تو پالسی کیا کہشر کرو سا کن تہ لحاظ تنگ نت تھی وچھو آج تو زا اردہ کنوہ شروع گھن وول آج تام گو نیت بجلی ہند مسل حل کھینچ